ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار. كۆرگىنىڭلاردەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەركىزىدە ۋاكالەتسىز مىللەتلەر ۋە خەلقلەر تەشكىلاتىنىڭ 19-نۆۋەتلىك قۇرۇلتىيى داۋام قىلىۋاتىدۇ. بۈگۈن ئاخىرلىشىدۇ. بۇ 19-نومۇرلۇق قۇرۇلتىيغا 2 كۈندىن بۇيان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىز ئۆز سايىخانلىقى قىلىۋاتىمىز. بۇنىڭغا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن، ئافرىقىدىن، لاتىن ئامېرىكىسىدىن ۋە ئاسىيادىن، ھەر قايسى دۆلەتلەردىن كەلگەن 41 ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتىغا ئەزا 44 مىللەتنىڭ ۋەكىلى بۇ يەرگە قاتنىشىپ، بۇ 2 كۈنلۈك قۇرۇلتاينى ئېلىپ بېرىۋاتىمىز. بۇ يەردە ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتىنىڭكى سايلىمى بولۇپ ئۆتتى. ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتى كۆپلىگەن خەلقىمىز بىلگىنىدەك، 1991-يىلى دەنھاگتا قۇرۇلغان، ئادالەت سارىيىدا قۇرۇلغان. بۇنى ئۇيغۇرلار، تىبەتلىكلەر، ئېستونىيە ۋە تەيۋەنلىكلەر بۇنىڭ قۇرغۇچى مىللەتلىرىدىن بولۇپ ھېسابلىنىدۇ. ۋاكالەتسىز مىللەتلەر قۇرۇلغاندىن بۇيان ھازىرغىچە ئۇيغۇر مەسىلىسىنىڭ خەلقئارا كۈن تەرتىپكە كېلىشى ئۈچۈن ئۇزۇن يىللاردىن بۇيان كۆپ بىزنىڭ ئۈچۈن خىزمەت قىلغان بىر تەشكىلات. بۇنىڭدا بىزنىڭ دۇنيا قۇرۇلتىيىنىڭ بۇرۇنقى رەئىسى ئەركىن ئالپتېكىن بۇنىڭ قۇرغۇچىلىرىدىن بىرى، ئۇنىڭكى رەئىسى، مۇئاۋىن رەئىسى، باش كاتىپ قاتارلىق خىزمەتلەرنى ئىشلىگەن. ئۇنىڭدىن كېيىن دۇنيا قۇرۇلتىيىنىڭكى باشقا رەھبەرلىرىنىڭ ئوخشىمىغان ۋەزىپىلەرنى ئۆتىدى. مەن، مەسىلەن، 2016-يىلدىن 2021-گىچە ئۇنىڭ مۇئاۋىن رەئىسلىك ۋەزىپىسىنى ئۆتەپ كەلگەن. بۇ قېتىم سايلام بولدى. بۇ قېتىملىق سايلامدا ئۆزىنى كاندىداتلىق كۆرسەتكەن رەھبەرلەر ئىچىدىن ۋاكالەتسىز مىللەت تەشكىلاتىنىڭ رەئىسى، ئىككى دانە مۇئاۋىن رەئىسى ۋە يەتتە نەپەر رەئىسلىك كابىنېتىنىڭ ئەزاسى، يەنى ئىدارە ھەيئىتى سايلاپ چىقىلدى. بۇنىڭدا مەنمۇ ئۆزۈمنى شەرقىي تۈركىستانلىقلارغا ۋاكالىتەن ئىدارە ھەيئىتىگە كاندىداتلىق قويغان. بۇ يەردە مەنمۇ سايلاندىم. شۇنداق قىلىپ، 44 مىللەتنىڭ ئىچىدىن بىر رەئىس، ئىككى مۇئاۋىن رەئىس ۋە يەتتە ئىدارە ھەيئىتىنىڭ ئەزاسى بولۇپ، توپلام 11 كىشىلىك بىر ئىدارە ھەيئىتى ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك، دېموكراتىك ئاساستا سايلاپ چىقىلدى. بۇ قېتىمقى سايلام ئېلېكترونلۇق ئۇسۇللار بىلەن ئاۋاز بېرىش ئارقىلىق ئېلىپ بېرىلدى. ئانىڭدىن كېيىن بۇ ۋاكالەتسىز مىللەتلەرنىڭ قۇرۇلتىيى جەريانىدا ھەر قايسى مىللەتلەرنىڭكى ھەققىدە قارارلار قوبۇل قىلىندى. بىزنىڭ بۇ ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتىغا تەقدىم قىلغان بىر لايىھەمىز ئوي بىرلىكى بىلەن، پۈتۈن ئەزالارنىڭ قوللىشى بىلەن قوبۇل قىلىندى. بۇنىڭدا 18 ماددىلىق بىر قارار بۈگۈن ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي قۇرۇلتىيىدا تەستىقتىن ئۆتتى. بۇنىڭدا دېگىنىمىزدىكىدەك نۇرغۇن ماددىلار بار. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىشغالىيەتچى ھاكىمىيىتىنى ئاخىرلاشتۇرۇش، بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتىدىن چاقىرىقلىرىمىز بولدى، خەلقئارا جامائەتتىن چاقىرىقلىرىمىز بولدى، توپلىما كامپلىرى، جازا لاگېرىنى ئەمەلدىن قالدۇرۇشقا ئوخشايدىغان، ئۇيغۇر تىلى، ئۇيغۇر مەدەنىيىتى، دىنىي ئېتىقادلىرىنى ساقلاپ قېلىش ئۈچۈن دۇنيانىڭ ھەرىكەتكە ئۆتۈشىگە ئوخشايدىغان نۇرغۇن ماددىلارنى ئۆز ئىچىگە ئالغان بىر قارار قوبۇل قىلىندى. ۋاكالەتسىز مىللەت تەشكىلاتىنىڭ 19-نومۇرلۇق قۇرۇلتىيىغا باشارىلار، بۇنىڭدىن كېيىنكى خىزمەتلىرىگە ئۇتۇقلار تىلەيمىز.